آ ڳئیں تیکوں کیا تھی ڳئے۔ میکوں ݙیکھ کے جیندا ہاویں کل، اڄ ݙیہدا نئیں تیکوں کیا تھی ڳئے۔ میݙا حق تاں نئیں اے ڳالھ پچھاں، پر پچھدا سئیں تیکوں کیا تھی ڳئے۔ نئیں لڳدا ارشد اوہو ہئیں، جے اوہو ہئیں تیکوں کیا تھی ڳئے۔ میرے سارے دوستاں دی نذر، خاص کر ہک ݙوہڑا دوستاں دی نذر۔ ساݙے میݙی دل دی دھرتی اچ رہݨ والا شاعر، اللہ تعالیٰ انہاں کوں جنت اچ جا ݙیوے۔ میں اوکوں سݙیندا رہنداں ݙاݙا طارق سئیں۔ انہاں دا ݙوہڑا دوستاں دی نذر، ہک تاڑی سݨیسو سارے دوست۔ ݙکھ ݙاڈھے نال سلھاڑ چھوڑے۔ ݙکھ